जमीन पर अपनी जो कि मासूम का खर्चा दुआ कही क्या ना मासूम का अकृदय जब अपे गई दुआ और तकिया दे मासूम ने डेरा खुशहाल सी नहीं होते बची अखलाई दे रहा था स्तर का चे गाजार खन जाए दिदो के द गाजर और द टेफर चीजी नो द दे डेर रिवाज पपा उसको अपनी भी बात छान दी और पपा पेरू का ना लखला अपनी दे माँ नो गजल बेची वैली बुदा गजल बेल चरमान दे पेखा हो रहा तो कैसे डेर नियो मातू ना जी सिंह सारे दे मुले सर बेटे पर लखा लो लुना जी अरमान भाई पे खावरा तो कैसे डेर नियो मातू ना जी सिंह सारे दे मुले सर बेटे पर लखा लो लुना जी पेपर लो नियो मत तो पापरी दो मुझे मासूम कदे दुआ को लेने देखिए बची अखलाई दे रहा तस्तर का चे गाजारे खन जाए गाजर खरापोल होता हुई ना कच नारी की चिरा से खड़े हुए नुमारी चिदार खुलाई दे रहा तस्तर है की चे गाजारे खन जाएगी आज हम मशरा दादा गजाब अगले मुतालिक चले देखू अरे दर का मुबारक है कि द्रेव कसम जान न पटेगी यो डॉक्टर न यो दईना तो यो मिला न डॉक्टर बन द ऑपरेशन पर वक्त क्या अर्ज है वो गोरी गोरी जी कहना है गोरी जी कहना राशन भाई जो दाना खाते भी डॉक्टर जी ऑपरेशन तो गोरी जी कहना देखा गोरा है यह दही दही के खज लंग गई गोरी ये कहना तो मिला भी पतख्ता बांध रहा डाकखाना वो गोरी घरे का सोनाजान न पटेगी माँ तो मालूम मालूम लमा मख के बदल पूरी खबर न कहो है तो कुआर जेल के रास्ता रहा वो माँ तो इस मिला अब उम्र बाहर चल सदे कोरबा में बच्ची नाचती और खजाबा में खड़ खड़ गोरी शिशिश हो सपका रखता है माँ माल खजी बदी तोड़ी कटवाई दर पसीमाती कड़ी कोर देवराम से चे पतेरा होते अख्तर रहा उस पारीपुर जेल के जले गए मैं जामो के पर तगा खचो में चे अख्तर मूज बकल यौरा गणमा तू सचल दे रहे वेल पला जाने बदले दादा अख्तर रोज गोरा दो को मैं चे और ये गोरा और दादा मुंह जेल गोरा से तो लगा मोहन का नहीं वो मोटर के शोर मां चार सौ दे तकलम ये जरा खजा उस पर सड़क में उसकी दासी दासी की ना ड्राइवर ना चुखला वरु इस तरह बक्सा जुरा दे ना जरा वरता हुई कि मैं जुरा बाबा दी मोरी खुदा जिसवानी कुटे का ये जुराबा है मैं जो खुदा उस तो वो फर ल सुखा लो मां जुराबी गोरा ज्यादा जड़े गोरे कसो दरो गए सीधा गिर रहा ना काला कही पलारे किसी जंग रवानी और दुपड़े वर सारा नाचती दे जड़ो लास रईस नहीं का ना दगा दगा कही कने कही तारा मुंगा दे दगा दगा अक्कू बक्कू सर सिंधक्कू गा में लाड़ा पतरा पक्कू अबासिन चपे चपे वर्ता नाचता दुरखाना है दुरखाने सरगड़ा वल्ले तूती वरता तारल तूती पे उबो ठीक अलीसरंग दबलाए द उसपनी गोलाए यद शेष दबे नजीरा दे वजीर जमाए ना कुजा का और पदे माल को मंडी सड़क बांधे बरवानी पैमाने सब बोर्त ओम गुर टमाटर ग्रान शू पेपर ग्रान शू कचालान ग्रान शू प्लाने से ग्रान शू पर उस वाउरा पेंशन दे पदेम टैक्स लगे दो अल्हम्दुलिल्लाह या अल्लाह नोर ज्याद अमीन कर कापा है अलकान होगा पदेम टैक्स लगे दो दवाया नहीं दुकान दे दवाया नहीं पर बोतल बांधे पर द्वेम लेबल लगे दिल्ली छे सेल टैक्स 5 रुपए सेल टैक्स
پنج روپے اسی بوتلوں دے پنزو روپے بوتل راشی پاتیاو نبے روپے شو اسی نبے باندی دے پنزو روپے بوتل شو دے ٹاٹکی مزدوران پچاس سٹھ روپے ورز دی ماشومی بیمار شی درے سو روپے دے ڈاکٹر فیس اور درے سو ورتا دوائیو لکی چی دے بجلیگر ملا دکان تراشی دا وران اس بدا سو گاڑی تری سوارا نا ڈاکٹر واسطے زیم خوری دیر خکار دے تم ووٹ لے تلیوی سمکار دے کاٹ کی مار استاست سنگ ہے پا سرک بچنگ گڑی دے پہ ڈیٹسن کے بچنگ گڑے دے پلا رہے دفاع سب ڈول کی تچنگ گڑے دے ڈاکارو کا وجو بشن اس دن پر تو گو باسم پہ دے سرک دے راکا دم پہ خدا باورو کا چی دشتی بجلے والا رواز تول چاکرا سوابر کم دے کے ہو لگو دشتی زب تالا اوٹ در کم زکتانا خض عالم سم شئی سم کسبا الیکشن شو بیا با مو گورم ما چکم نمبر پا حق کی تقریر کرے دے دا سی با میدلا سا ادرو لو ما چکم نمبر لے تقریر کرے غاڑو خدا پاس کرے نا دے دا شکر دے کنی اغت خبیص سر با میت سکول چی دا سی با می ادرو لو چو درے گا پا دی یونیورسٹے کنی دو ادرو لی تیرے کئی کلیمی مال تیرے کلیمی تیرے کلی مالو آئے چھ پمونگ دے خزے پدرے کانی تلا کی چھ مونگ تختو نا ویل پمونگ دے خزے پدرے کانی تلا تختو بنا ایک شو دا خدا شان تا گورا مال بیا کری میں تیرے کئی چھ دا بنے ویم چھ زب ادا ہو کم بے نظیر یہ پوسٹر چاپ کرے ہو چھ ہمارا عزم غربت کا خاتمہ ہے ہمارا عزم کیا ہے غربت کا خاتمہ اکثر پاکستان غریب غربت کی وجہ سے مر رہا ہے یا نہیں ان کا بیڑا تباہ ہو رہا ہے یا نہیں رستے پہ جاتا جاتا بم کا دھماکہ ہوتا ہے الت سخرے والے ہو گئی الت پہ بم کے والی جی نہ لٹوئیے ارلان جی منہ غرق نہیں کی وہ سب پتہ لگی او دلی کرا جمو یا کوئی رونے والا نہیں منگ خود دلی راجگان لو پا منگ خود جڑا والا ہم نشتا پا لاہور کے جکمہ دماکہو سے آگے تا خبر حکومت سے اعلانو کو 30,000 روپے مڑے اور کئی او 10,000 روپے زخمی اور کئی حکومت اور تدہ اعلانو کو 30,000 روپے چکم مڑے دے غلط 30,000 لعنت پاگا چا زما زوی او زما رور او زما خزا او زما بچی با پا بم کیوالو زی زب 30,000 روپے علم زما پا اونے پیڑائی دینا لتی خدای دی زما کور روان کی چھ زب 30,000 روپے بانے خپل مرے خرسو دا آغا شرم دلے قوم دے دا آغا زلیل قوم دے حکومت 30,000 روپے ور کی جی خیر دے کبام کی والد خیر خیر دی شہید شو شہید نلم لینا سو با سمات شہید شو دا خبر زمون چی دی دا افسانی دی لکہ دا افسانوں کتاب سرے دشپے خوب نورزی او دا افسانوں کتاب گوری او زڑ پہ خوشا لئی دا افسانی دی تاسو رازی او منگای وایو تاسو یوری لکہ پخوابا خزو پا کورونو کی جنگنامے ویلے نو خزو با ورطرہ طولے شو او جنگناما بے ویلا نیو خذ با جنگ نامه ویلا و نور خذ بارتا او دشیه و ماتم خانه دور شا سکینه پیاسی مر گئی دی ورطا طول ناتی پاس پوچ شا گڑی گئی ما خبر تا خود کیه دی گڑی گئی ما زه تا تویم چه امام حسین داسه تو زنده باد تا پا ایمانو آیا پختو که در سر خبری کوم
مولانا صاحب جب اردو ہے کہ دیشی تاسو پہ پوشی بھی نہیں پختو کے وائی چھے کا دیو پر سی دلی اور چیزوں نہ بلا چاہیے دکھے کا کی نہیں خے کا ستا پر سے دلے اور چیزوں نہ زا چو نستا خے کا کی نہیں تو سو پر تا پخلا چیز نہیں ہے چولہا دیکھو گورا وہ تھا سپی جنم دادا پولیس والا دی دا کلا کلا مات ہوئی جی لیک خطرہ دا پلانے دے مل ما دا قوم پہ جندلے دے دا انگریز جوڑ کرے قانون پا پاکستان کے دے ہندوستان تا سرا آزاد شہ دے پل قانون دے چین تا نرست آزاد شہ دے پل قانون دے اگر میزائل اس جوڑ کری دی کہ 15,000 میل کے بڈس گئی امریکہ ہے پیارا کرے دا منگ جو اور دگا جوڑ کرے دے غور میزائل اگر سے شہ دے لگا دا دے پٹاخو ڈز ہی نہیں معشومان داباد پاخبات غور میزائل غور میزائل غور میزائل دادا سے چلو یو دم رسوتا غل چاکڑی یو سڑی ویلے چو ہو دخو بڑیر تی ظلم پیا چولی یو دے پی کے ناستو دا سکے لکا ویلے دا سوٹا میں اکڑا ویلے خوار چے غل بل چاکڑی یو تی ظلم پی تا چے غوری نی گئے غوری نی گئے غوری نزالے تاو گورا دا دیدی شکلو نا تاو گورا ایتم بم تاو گورا و دبی دی شکل تاو گورا ایتو جم بم تاو گورا و دبی دی شکل تاو گورا من تا ساک جوڑو لو چل ندرزی کوار روڈ ہائی وے جوڑی گی دمر دمر چینیانی ورطا روز کی بھی کنے او دیتا چوے دسو تے تو تن تن دن انجینئر دن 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 انجینئر بربرگر انجینئر دی انجینئران تروس سرک جوڑول ندیز دکڑی دلتا یو بلا محکمہ دے پی ڈی اے ورطا ہوئی چھے دے ٹاپ گن کا پانے پا دے کرا جمع کرنی دے ٹاپ غلو گن کا پان کا دیوال لچونہ ورکے روش کانون دے لاس کے واغستو چونہ کے نقشہ دے جوڑا کرے دا ور سارا مجسٹریٹی صاحب ور سارا پولیسی مانا خدای تا گور چونہ کانون دے لاس کے واغستو قانون خزا خوش دیا خیال کوا دا میکمی یو میکما ما تو خایا یو میکما چی آغا پا دے ملکی دا قوم و دا ملک خیر خواہی شتا شتا لکا یو میکما ما تا کل کل سوکوئی چی تا دا پولیس بد نوے دا پولیس نمال پولیس کے نظمات رشتا نہ میں ماماشتا نہ میں زوشتا نہ میں پلارشتا خوبت زکا وے ماں چھ زد لکو روپو غلطا چنشم ویلے نہ دا پینزو روپو غلطا ولی بد ہوئے دا سدہ کنے مغیر از میں یومی مجلس کی ہوئی مال دا بادر و ملیشا دام راولی پہ خورتا چھو دشپی پہ دی کسو کی گفت کئی کنا آسی سکے کنا آسی سرحدات کا پساتی نتاسو کم سرحد کی تیورا اکڑا کشمیر کا معاملہ بھی زیرے باس آئے گا میں جب امریکہ جاؤں گا نا تو کشمیر کا معاملہ بھی بیگ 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 این تو شرمنو کشمیر کا معاملہ بھی زیرے باس آئے گا پنزوز کا لوشو کشمیر کا معاملہ جیڑے باچ آئے گا دو عمرہ ہندی کشمیر اموانہ دست بنگال در نکت شتا ستی رو کر ستی رو مکر نیم پاکستان در نکت شو کشمیر پا پنزوز کالا کی تا تی سوولا خلق مڑکڑا تا ستی رو کر پا کشمیر
نو مولا پختون مولا غرق شو نر مولا بیڑا غرق شو د پختون مولا بیڑا غرق شو نہ بجلی گر مولا بیڑا غرق شو تو ترو سپورے تو خدے قسم کستورا اوکڑا کستورا ور شی پہ کشمیر تاسو بنو ویلی کہ سل پاپڑ دے یو لور ویلی بم کنا نن کا پاپڑ در نہ کشمیر قبضہ کرے تو ہوتے والا ہندوستان تا سرا آزاد دے نن خود کفیل دے نور ملکوں نے دنیا اگر تب ٹول مرد